أب مداي قرب توريس تماي أقولقلت عنا تمرتي مرحبيتاتن كالن بدرجة هاجر كايت أنحي وفري دلدل سرت نزبر رخم عبالة كم زنت صفاي فلات أب زبا سمينا كيف بعرس تسلسله نايزي عبد النتيو وكيل إيرينا يوسف إدريس نزر دالو تبتب شويت قبر برهان كتقربايا أبزوا سمينا وكيح بحرس تمزج بجس كاسنت أو لمعات نيوا زي كاتات نابز حشة زلوات أمخانو وانا دايركتور كفلهنت أو لمعات نايتو زبا أتعنين كيل سلامون جليتو أبتو زبا عم مداي قربو حس تماي أقلقلوت عنا تمرتي مرخبيتات تحت أرتي وتن كتماتاتن كزن تماين عبيت مدبات كم تسالات وزحبرا أتعنين كيل دولون مسرت نزبر رخم عبالة كم تنتفا أبريهو أقلقلوس تماين محاس أستفال على كوابتات تزواب استجبرنا كل 250 مليون أفاوفري كل 214 إلى تات كم تخعتا أستا 8 باسكاتات كم تهانتا لعلي كل 200 معدل نقطات كم تواددا كم 300 كيلومتر مسمرات ماي كم تزرقح بمحبار دما بتعاو وتعات جنريتراتنا إي بومبان أقلقلوت أمهاب كم زركبا حبيرو بزي كذا أبا ألان أزبان أفا 45 أمن أزبا جندا 17 أمن أزبا أف عبد ما شد شرحات كم تهانتان أم أماين مهبتام تحت بايتا وتحستون أستوات أي جبرا مهلاونن وسيخ أرديو توابي رولا بقلا تريناسي كاف سدتي ودحين دولتي حزبي بو مسلا دخونه أي بقولبوتو بهيوتو بجنزو تساتيفو مالتي أبولتي أزبا سلزي نايتك دام سوسيت كم زي نايكال إنساتات أبنوح تصبيه وسيتها كونني وسيت شعي خاطريو تي هلو أقاتي وكات حشجر شعون سلز فتحه ستافنة حزبن سلو أنا ناب حزبن أزبي العلي مالتي تأنا زي كاتات نمحاس بستجبر أستاد 500 مليون أفافري إسران سيستم مدبراتن تشعت مأكلاتن تأنا حنت موكس تركبن 4 هوسبيتالات كم ممكن تكالات كنكن أدن هتانن حنت حكمنا سنن كم تهانت عبريهو المناسبة حنتي مدبرت أنا يعني راتنا دحرنا سنة بين أسران سلسلة مدبرات أنا هاني سنة لوا أما أكلت أنا دحر مسئنا المناسبة ما أكلت أنا درجة أي نبرنا يجي كنت شعته مدبرات أنا هاني سنة لوا ما أكلت أنا مالتي مدبرات أنا وأنت عندي تقص كل كأسران سلسلة مدبرات أنا هاني سنة لوا ثلاثة هوسبيتالات هاني سنة لوا كلتا كلينيكات ناي كنكنا دن حسان بحال هاني سنة لوا حنتون نايسني حكمنا مالتي ስለዚህ ኣብ ናይ ትካላት ጥዕና እውን ተመፂና ልዕሊ 33 ከባቢ 35 ሓደስቲ ትካላት ተሃኒፀን ኣለዋ ቅድሚ ናፅነት 5 ትካላት ጥዕና ጥራይ ነይራና أمو داتا أتو عنكيل حزب زنورو ناي ترجع تقم نمقلالن كتماتاتن حوس كتماتاتن قبو محور أقولقلوت نخرخبان بستوز دسقمتي شو عاتك عند مسمرات موقعزة كم تهانسون كم تتقنون بزد ما أبتي زوباك 240 كيلومتر ناي قطرانن 610 شمونتن ناي مورس حمدن ترجعتات تتعطيحو كم زلو أم مقلال تتقم كألو علترا كم تتعوت قليتو من قد إذا ترى يكون نسلقوا أب حزبي أب زدلنا أوانسي من قد تساينو أمبولانس الذي تأتوا بمخنيات مبعزية أب يد اللي حدقات ودقن تموتن نفس صورهم حراس يلان أبزي زوانا مالتي خالي أمن حال الحزبي ب زبان مبعزية هم بخال مبعزية الرخون سلوت يدور مالتي وخوليو تطحيو توسع صراحة يديني ما نتايكونني ግን ኣናጻጺርና ክንሪኦ ስለ ዘለና ምስቲ ኣብ ቅድሚ ናጽነት ዝነበረ ኩነታት ተዘባሰ ኣመን ሓሕዳ ልክዕ ከምዚ ዓይን ዓራት ተራኺባ ስለ ዘላ ጽልኡ ኣብ ህዝቢ ተቐባልነቱ ህዝቢ ዝተተኺሉ ዘሎ ትካላት ናይ ህንፃ ኣዝዩ ልዑል እዩ ዳርናጋ ተለክታሮ ዳርናጋ أب زوا معكل كتر وقت كالات وهابتي أقولقلوت توريزم الناس السنة كما تسمى حيفلات نتصاب في عميت مسفن برهان عند مسكال دهرناغا تلكتارو دهرناغا أب زوا معكل أب زحلف 25 عامتات ناطنتنا أوفرت بستفطر لهم بايتا قطر تكالات وهابتي أقلقلوت توريزم بأربعة عصب 5 عامه حلافيت كفل توريزم نايتو زوبا ويزورو ليا قبر أب قليتا مسيرين أبز قبرتك أهلا محتت ويزورو ليا
ኣብዚ መዳይዚ ገና ክስራሕ ዘለዎ እኳ እንተሎ ዘመናዊ መሳለጥያታት ዝዓጠቃ ወሃብቲ ኣገልግሎት ትካላት በብእዋኑ እናሰሰና ክመጻ ምጽንሐን ጠቂሳ ዛጊት ልዕሊ 16 ዝተፈላለዩ ዓይነታት ኣገልግሎት ዝህባ 1500 ትካላት ከም ዘለዋ ሓቢራ ውሽጢ 25 ዓመታት ዳርጋ ኣብቲ ናይ መጀመርያ ደረጃ ዝነበራ ካብ 300 ዘይበዝሓ ዝነበራ ትካላት ሕጂ ኣብዚ ዓመት ዝኽሪኦ ከለና 4 ዕጽፊ ወሲኸና ኣለዋ ማለት እዩ። ተን 300 ዝነበራ ዳርጋ ናብ 1500 ደይብሎ ወሃብቲ ኣገልግሎትና ማለት እዩ። እዚ በቲ ዕብየት ናይተን ወሃብቲ ኣገልግሎት በቲ ዕብየት ናይተን ቱሪዝማዊ ምንቅስቃሳት ኣሳልጦታት ክህባ ዝኽእላን ኣገልግሎት ክህባ ዝኽእላን ክትሪኦ ከለኻ ማለት እዩ። ሕጂ ኣብ ዞባና ዳርጋ ሓያሌ ለውጥታት ተኻይዱ ተዛማዲ ንቕሓት ናይ ህዝቢ ተዛማዲ ንቕሓት ናይተን ወሃብቲ ኣገልግሎት ንባዕለን ዳሻኻ ከፊትና እንዳገለ ከፊትና ደይኮነስ እንታይ ዓይነት ሰባት ክኾኑ ኣለዎም ነትካል ተዛማዲ ዝተፈላለየ ስልጣናታት ካብ እዋን ናብ እዋን እንዳዓንተረን እንዳዓብየን ዝመጽእ ዘሎ ህዝባዊ መዘናግዕታት እውን ብቁጽሪ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ካብ ዘለዎ ንላዕለይ ንምምዕባል ድማ ካብ 2000 ክሳብ 2020 ዝተዘርግሐ ዓብይ ስትራቴጂካዊ መደባት ወጪ ይስራሓሉ ከም ዘሎ ኣብሪሃ ወይዘሮ ሊያ ገብረኣባ መወዳእታ ጸጋታትና ብምልላይ ንኣውፈርቲ ርሕብ ዕድላት ንምፍጣር ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ኣረጋጊጻ ካልእ ኸኣኒ እዚ መጽናዕትታት ከዓ ነካይድ ኢና ንጸጋታትና ንምፍላጥ መጽናዕቲ ዘካይዱ ሙያውያን ኣለውና መጽናዕቲ ይካየድ እዩ ካልእ ከዓ ጎስጓስ ትበሃል ከዓ ሓደ ነፍሱ ዝኽኣለ ዩኒት ኣለና ምናልባሽ ናይ ጎስጓስ ደረጃ ካብ ክፍሊ ጀሚርካ ክሳብ ዩኒት እንዳወረደ ከኸይድ ይኽእል ቀጻሊ መሐደሲ ወረቃቕቲ ንገብረሉ ኢና ነቲ ናይ ጎስጓስ ስራሕትና ጎስጓስ ከዓ ይካየድ እዩ ኣብ ተምሃሮ ታክሲስታ ኣብ ዝተፈላለዩ ወሃብቲ ኣገልግሎት ከምኡውን ኣብ ህዝቢ ንቕሓት ንምሕዳር ነዚ እዩ ዘጠቃልል ማለት እዩ ማእከል ትካላዊ ብቕዓት ኤርትራን ኮሌጅ ንግድን ስነ ቁጠባን ሓልሓለን ኣብ ክልታዊ ምትሕጋዝን ውህደትን ዘተኮረ ዓውደ ዘተ ብ10 ግንቦት ኣብ ኣስመራ ኣካይዶም እቲ ዓውደ ዘተ ዝድላዕ ዓቕሚ ሰብ ኣማዕቢልካ ብመንግስታውን ብሕታውን ትካላት ኣድማዕቲ ዜጋታት ከም ዝዋፈሩ ንምግባር ኣብ መሃብ ምኽሪ መጽናዕትን ስልጠናን ብሓባር ተዋሂድካ ንምስራሕ ዝዓለመ እዩ ኣብ ማእከል ትካላዊ ብቕዓት ኤርትራ ዋሃድ ፕሮጀክት ኣቶ ታደሰ በየነ ኣብ ዘስምዖ ቃል ክልቲኦም ወገናት ኣብ ተመሳሳሊ ስራሓት ተዋፊሮም ብምህላዎም ተመላሊኦም ዝዓይዎ ኣብ ምህናፅ ሃገር ዝህልዎ ኣበርክቶ ቀሊል ከም ዘይኮነ ጠቂሱ ብሓበራዊ ጻዕሪ ሓደስቲ ምህዛዊ ኣተሓሳስባታት ንምትእትታው ደራኺ ምዃኑ ብሪሁ ዲን ኮሌጅ ንግድን ስነ ቁጠባን ሓልሓለ ዶክተር ስቲፋኖስ ሃይለማርያም ብወገኑ እቲ ኮሌጅ ኣብ ምምላእ ጠለባት ዓቕሚ ሰብ ንዝፃወቶ ዘሎ ተራ ብምጥቃስ ምስ ማእከል ትካላዊ ብቕዓት ኤርትራ ዝግበር ምውሃድን ምትሕብባርን ኣዝዩ ኣገዳሲ ከም ዝኾነ ሓቢሩ ኣብ ሚኒስትሪ ሃገራዊ ልምዓት ኣማኻሪ ቁጠባ ፕሮፌሰር ኣብርሃም ኪዳነ ድማ ተን ክልተ ትካላት ነናይ ገዛ ርእሰን መደባት ስራሕ እኳ እንተለወን ኣብ ዓውድታት ምኽሪ ስልጠናን መጽናዕትን ብሓባር ተሓጋጊዘን ክሰርሓ ረብሑ ዓብ ምዃኑ ገሊጹ ኣብ መወዳእታ ንክልቲአን ትካላት ብሓባር ከስራሐን ዝኽእል ናይ 5 ዓመታት ውጥን ስራሕ ተነዲፉን ናይ ምርዳእ መዘክር ተኸቲሙን ዓይነ ስውራን ኣፍረይቲ ኮይኖም ነፍሶም ንኽኽእሉን ጽቡቕ ኣብነት ንኸባቢኦም ንኽኾኑን ዝተገብረ ጻዕሪ ኣተባባዊ ውፅኢት ከም ተረኽቦም ምክትል ፕሬዚደንት ማሕበር ዓይነ ስውራን ኤርትራ ኣቶ ዳዊት ሰሎሞን ሓቢሩ ተሳታፍነት ዓይነ ስውራን ኣብ ኩሉ መዳያት ክብ ንምባል መሰረታዊ መሰላቶም ከም ዝኽበር ንምግባር ምስ መሻርክቲ ብምትሕባር ብደረጃ ሃገር ሰፊሕ ጎስጓሳት ከም ተኻይደ ዝጠቐሰ ኣቶ ዳዊት ኣብ ምብራኽ ንቕሓት ዘይነዓቕ ኣስተዋፅኦ ከም ዝገበረ ብርሂቡ ካብ መላእ ሃገር ንዝተዋፅኦ 110 ዓይነ ስውራን ቆልዑ ንስድራ ቤቶም ገንዘባዊ ደገፍ ንምግባር ደቆም ናብ ትምህርቲ ከም ዝሰዱ ከም ተገብረ እቶም ቆልዑ ድማ ኣብ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣብርሃ ባህታ ይመሃሩ ከም ዘሎ ብምምልካት ኣብ ቀጻሊ ዓይነ ስውራን ኣብ ዘዘቦኦም ዝመሃሩሉ ባይታ ንምጥጣሕ ክስራሓሉ ምዃኑ ብርሂቡ ናይ ኮሌጅ ትምህርቶም ዛዚሞም ኣብ ስራሕ ዝተዋፈሩ ከም ዘለዉ 73 ዓይነ ስውራን ድማ ኣብ ኮሚኒቲ ኮሌጅ ትምህርቲ ኣስመራ ትምህርቶም ይከታተሉ ምህላዎም ጠቂሱ ድማ ኣባላት ሞያዊ ብቕዓቶም ከቢሉ ምንጪ ቁጠባዊ እቶት ንኽረኽቡን ዝተፈላለየ ስልጠናታትን ናይ ልቃሕ መደባትን ከም ዝውሃብ ብምሕባር 210 ዓይነ ስውራን ብብሬል መሃይምነት ከም ዘጥፉን 80 ከዓ ናይ ኮምፒተር ስልጠና ከም ዝቐሰሙና ነፂሮም ኣብ 1996 ዝቆመ ማሕበር ዓይነ ስውራን ኤርትራ ብዘይካ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣብ 5 ዞባታት ሃገርና ጨናፍር ዘለዎ ኮይኑ ዛጊት 3000 ኣባላት ከም ዝጥርንፍ ሰነዳቱ የመልክቱ كنا ودابتات منسيات نوزبا في عبد كاب 6 كساب 8 ግንቦት ብውዕ መንፈስ ተቃኒዑ
أتي كلن جنافر ودابيتات تمهارو من سياسة سرحتنياتات من محدار كبابيتاتن سراويتن استساتفو مدب سبورتاون سنة طباباون وددرات ناي ملوات تمكرو مدبات كومون سلاو مريت تقاللي نيرو عب مزازم تقنا عب زقرب جمجم تودادر تزرعيو ناي مود دار منفس نمعوالة مدب دراخ مخوانو تقاليتون عم وداتا نعوتات ناي جنزب شلماتن كلمة توابعن تعديلون